مردم آسی روپ تا ہے سرپدیں، سرپدیں جہان۔ تو بے وفا مبے، تو بے وفا مبے، و نباں من کہ بے زبان۔ دردم آسی روپ تہا سرپدیں، سرپدیں جہان۔ پروش دلا تو کبلے زند جدا کنے۔ پروش دلا تو کبلے زند جدا کنے۔ چالاکی ہے۔ تئی نام کئے؟ سمیر۔ تو کجا نشتے؟ پانوانا۔ پانوانے گئے ہو؟ ہاں۔ تو کاروبار کنگے نا؟ اند کار نہ، پیسر کار کتا۔ اچھا، پیسر تو کار کتا، مرچا کار نہ ہو؟ ہاں۔ تو سیر کتا؟ نہ کتا۔ سیر ارادہ؟ ہاں، ارادہ۔ اچھا، زامات ہے؟ زامات نہ، زامات بھائی سیر کنا نا۔ کجا زامات بھائی گئے؟ ایران۔ پو، ایران ء؟ ہاؤ۔ ایران نہ بئے؟ ایران۔ ایران ء چیا زامات بئے؟ ایران ء کوہ بیچی ہیں، ایران تو زامات تو شما باں؟ ایران ء من دوست بھی، جنک دوست با ایران ء۔ اچھا، تو ایرانی جنک دوست باں؟ ہاں۔ پاکستانی دوست نہ باں؟ نہ۔ پاکستانی چون ہے؟ پاکستان نظیر ہم۔ اچھا، پاکستان تو نظیر ہوں؟ ہاں۔ تو ہمیں واسطہ؟ ہمیں واسطہ ہم سیر کنا۔ اچھا، تو پیسے شکار کتا سمیر؟ پیسے من بلاک جدا، بلاک والا کتا۔ او گلکاری کتا۔ اچھا، گلکاری کتا، بلاک جتا ہو؟ ہاں۔ اچھا، مت تو کار نہ۔ نہ۔ مردم گوشن سمیر تو گنوکی ہے، گڑا واقعی گنوکی ہے تو؟ گنوکی نہ، ما ہمیشہ سیر لوٹاں۔ اچھا، تو سیر واسطہ گنوکے تو بھی؟ ہاں۔ یعنی اے تئی کالی گنوکی سیرے گے۔ ہاں۔ تو دگہ ڈول بلے تو گنوکے نہ۔ نہ، تو گنوک نہ۔ تو سریں مردمے ہے۔ تو برابر مردمے ہے۔ سلامتی نہیں ہے۔ سلامتی ہے، برابر۔ ہاں۔ ترا من کدی کدی گندے تو آ روڈا چہ پادان روگے گوادر۔ ہاں۔ تو نزانے من راہ تندے گے کشی؟ ہاں، میں گاڑی والے ایک نے نیم رہا۔ میں راہ مونڈی اچھی۔ تو گوادر چیا رو یکو؟ گوادر میں دیر دانی نہ رو دیر۔ تو گانا جنگ زانے وت؟ گانا میں زانا، قیدی باکری گانا زانا۔ تئی پسندیدہ گوشندہ کئے؟ پسندیدہ ایک قیدی باکری، ایک مسلم محمد۔ اچھا، تو قیدی باکری گانا وت جت کت کنے؟ آؤ۔ تو قیدی باکری ہوں ملاقات کتا؟ ملاقات کتا، دردی جوڑی کتا من۔ اچھا۔ جمہوری محفل آتکا بیتا، محفل گانے جنے، من جوڑی کتا۔ اچھا، تو گانا ہے بجا، قیدی نے وشیں گانا ہے۔ بجا گانا وشیں نے بجا۔ ہمیشہ بجانا، چانکو تو ماننے نہ ماننے من سبزا گراں۔ آہا ہا، آ بجنی۔ تو ماننے نہ ماننے من سبزا گراں۔ چانکو سبزیں پری من جندا گراں۔ من پیراں رواں، من رواں زیارتا۔ من گاراں دلے بند کہ تئی محبتا۔ آہا۔ من پیراں رواں، من رواں زیارتا۔ من گاراں دلے بند کہ تئی محبتا۔ ارے تو ماننے نہ ماننے من سبزا گراں۔ چانکو سبزیں پری من جندا گراں۔ من ہندا و سندا تمامیں شتاں۔ جن وشی دوئیں وتی ناما کتاں۔ من ہندا و سندا تمامیں شتاں۔ جن وشی دوئیں وتی ناما کتاں۔ تی موسل غلام تی دلبراں، کنگو تو موادہ ترا ما براں۔ ال تو ماننے نہ ماننے من سبزا گراں، چانکو من سبزیں پری من جندا گراں۔ تو وہ سبز گرے؟ آؤ۔ اگر سبز ترا مگے گڑا چون کنے؟ گڑا من پریشان باں۔ اچھا، گڑا پریشان بے ہو؟ آؤ۔ یہ سبز تو کجا چماں کتا دیر؟ دیر من چماں ادا دیر ہے۔ اچھا۔ تو وتی ہبر گڑا داتا سبز واسطہ؟ انگا نہ داتا۔ کالی وتی دل توکا تو گوشتا؟ دل توکا، دل توکا گوشتا۔ آ سبز مردم معلوم نہیں؟ نہ، نہ۔ کس معلوم نہیں؟ نہ، سبز مردم۔ تو کالی وتی دل توکا گوشم سبز گراں؟ ہاں۔ واہ اڑے واہ۔ دل ہر کسی زندگی نا۔ واہ واہ۔ ہاں۔ چم وداریگاں راہے، بچ منی تو کدی کائے، زہیراں تہیگاں ما کوراں، تہت میاراں کمزوراں، چکاں تی گنداں ما تکی جگر، پہ چنڈے نانا دینتے ہبر، سیاداں می سیادی رنگ برتا، کسی و لوگاں می ناری وتا۔ ما مجاں باوادے، بچ تو منی ساہے، بچ منی تو کدی کائے۔ پدا گوشی من تئی ہما لوگ بانکاں، تئی دوستی من سیمکاں، من پہ عذاب و بزگی گوازینگاں زندگی۔ اسیندا گنداں تئی یاتاں کپاں، نندان و گیوام کاریں شپاں، چمانی ہساں توپان ہور، بے تئیگا پشتا میں پیشیگیں دور۔ واہ۔ عیدے مئے چکاں، قیدا گدو پچاں، پاداں شپاد گرداں، پورا یاد ہے، شدلاپ سرجمی ہے۔ بے ورداں، گیواں پتی میرو محبت نہ گنداں، بے تو ادا وش ساعت نہ گنداں، گندے ہدازی دنیا ہمیشیں، از مئے وساتے سک باز گیشیں۔ اے گانا تو سجو یاد کتا؟ ابا منی بیا بلی ما بیتے سک بزگ اے من نگوشتا۔ ہاں؟ اے یاد ہے۔ اے چتو تو یاد کتا؟ بار بار گوش۔ اے ما گوش داشتے پہ چیا گویا وتی میموری ما کتا گوش داشتے اسے پہ مانا۔ نی یاد بیتا؟ ہاں۔ ہاں۔ منت وار۔ ہاں، یاد نہیں ہو۔ رو نا۔ چارگی گندگی؟ ہاں۔ پتا برو، پتا تو ظاہر کن۔ آنی ظاہر نہیں بیا چاری۔ بیا۔ او۔ چما بونٹ۔ نی بیا تر پیش داری۔ بیا نا۔ کائے پتہ رو۔ موبائل ترا گزار ہیں۔ چی یا؟ ہاں؟ تو شیطانی وڑ کتا۔ تو شیطانی کتا زندگی ہے؟ مردم نہ جتا۔ ہمیں دا اوشت نا، ترا ویڈیو کنا پدا اے سائیڈ بیا تو تا گندے۔ نی بیا دا تو بچار۔ نی ظاہر ہے بیا۔ سمیر ترا شناس کارڈ ہے؟ شناس کارڈ انی من بنائے لگا، لوگ ٹوکن کسے نہیں گا۔ اچھا، انی گین شناس کارڈ تو شو بنائے لگے ٹوکن تے کس گئے۔ ہاں۔ تو ووٹ داتا؟ ووٹ منا بے شناس کارڈ من نہ داتا، شناس کارڈ نہیں نا من نہ داتا کرتا، چو من اسے دیانی میر حملہ۔ ہاں۔ ہزارہ۔ اچھا۔ ہمیشہ دیانی او شناس کارڈ۔ تو نی میر حمل مردم ہے ہو؟ ہاں۔ میر حمل ترا دوست بی؟ من دوست بی ہو۔ چی واسطہ دوست بی؟ من بیٹھکا یکو من کلی ہمودا گوادر شپ کو من کلی نا۔ اچھا، تو گوادر شو بی میر بیٹھکا رو شپا ہو؟ میر حمل رو۔ تئی واب جاگہ شو میر بیٹھکیں۔ ہاں۔ میر گڑا شریں مردمے؟ شریں مردمے، زبردست مردمے۔ ہو؟ ترا ہچ نہ گوشی ہو؟ نہ، ہچ نہ گوشی، ناراض نہیں۔ ترا ورگ مرگ؟ ہاں، دو دا۔ دوست جنتے ہو؟ ہاں۔ تو ہمر روز پہ گوادر رو منی لا؟ انی میں ماہی بیتے نہ شتے شناس کارڈ نے، ما شناس کارڈ بھی ہاں، جو ہمارے روز تے آتے ما۔ اچھا، تو بھی ترا شناس کارڈ داشتا، تو گوادر شت کت کن، شناس کارڈ بے تو ہمر رو روے۔ ہاں۔ تئی پاداں گوادر منی لا ہچ دیر نہیں۔ گوادر دیر نہیں، دیگه جاگہ دیگه نہیں۔ اچھا، پشکان روے؟ پشکان یک چکر میں شتا۔ پشکان کلی یک چکر اشتے۔ ہاں۔ گوادر تی لیب جائیں۔ گوادر، ہاں۔ تی دل گو گوادر شو بھی لگتا۔ ہاں۔ چو تو ونتا تعلیم یافتہ ہی؟ کم ونتا، باز نہ ونتا۔ چنچو ونتا؟ اسکول پشتا من شتے، اسکول دیما۔ ہاں۔ چو دو سائے ونتا من۔ اچھا، اسکول پشتا؟ ہاں، نہ، دیما شتے، من جتا ماسٹر، پر من پشتا من شتے۔ اچھا، یبری دیما شتے ترا ماسٹر کی جتا تو پدا اسکول پشتا شتے ہو؟ ہاں، ہاں۔ تو ملا کرا ونتا؟ ملا کرا ونتا، ملا، مولوی ماجد ہے، ہم کشوانا۔ اچھا، کجام تئی استاد مدرسہ کجام بیتا، کئی مدرسہ بیتا؟ دادا، مولوی داد رحمان مدرسہ بیتا۔ ہاں، مولوی داد رحمان صاحب مدرسہ بیتا ہو؟ ہاں۔ ادا تئی استاد کئے بیتا؟ استاد ماجد، مولوی ماجد ہے۔ اچھا۔ مولوی ماجد زانے؟ ہاں، تو گڑا جوز ونتا ہلاس کتا؟ جوز من کمو کے ونتا ہو۔ قرآن ونتا ہے نا؟ قرآن نہ ونتا۔ قرآن نہ ونتا ہو۔ ما اسکوشی تو تحیاتا چہ رند، تحیاتا کہ نندے، اشیا چہ رند پدا کجام چی وانگ بی، آیات وانگ بی؟ اشہد لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اشہد لا الہ الا اللہ محمد رسول اللہ، پدا درود شریف وانگ بی۔ اچھا، درود شریف وانگ بی ہو۔ درود شریف چہ رند پدا سلام ترینگ بی؟ ہاں۔ تو نماز زانے ہو؟ نماز من زانے، جمعہ نماز میں نہ آئے مسیت۔ اچھا، تو سجی نماز زانے؟ ہاں، سجی نماز۔ ہاں، گڑا اشکا مردم گوشن سمیر گنوکے، سمیر گنوکے، سمیر گنوکے ہونے۔ ہاں، گنوکے نہیں، ہاں۔ ہاں؟ بگو من، بے زری ہے نا تو، بے زری ہے۔ بے زری وجہ مردم تو گنوکے نا۔ بے زری وجہ سے۔ او تو غریب ہو تو مردم سے مو گنوک ہاں۔ تو بگو ما کہ سمیر بگو بے زری وجہ سے گنوک ہے نا۔ بے زری وجہ سے گنوک۔ او گنوک پدا سار ہاں۔ ہرچی کہ زر آ گنوک چو بیا سار ہیں۔ سار ہیں۔ ہرچی زر نی آ گنوک، گنوک نہیں بلے مردم گوشن گنوک ہیں۔ آئی زر نی آ گنوک نہیں، آ گنوک ہے نا۔ او، یہ گپ تی راست ہیں۔ شر سمیر جان، ہاں۔ تو یہ من گڑا یلو دیاں یوٹیوب آ۔